جلسو رکيو آهي ويو لاڙڪاڻي جي اندر. جلسو رکيو آهي ويو 30 نومبر تي پيارا، 30 نومبر تي پيارا، سڀ اچي اتي گڏ ٿيو لاڙڪاڻي جي اندر، ها لاڙڪاڻي جي اندر. سڏ ڪيو راشد مٺي آ جيء تنهن کي سڀ چئو، سڏ ڪيو راشد مٺي آ جيء تنهن کي سڀ چئو، حڪم تنهن جي کي مڃو جي ڪو مٺي قائد ڪيو، لاڙڪاڻي جي اندر جلسو رکيو آهي ويو 30 نومبر تي پيارا. 30 نومبر تي پيارا، سڀ اچي اتي گڏ ٿيو لاڙڪاڻي جي اندر. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، شان اهل بيت، علماء حق علماء ديوبند، جمعيت علماء اسلام، قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان. شهيد اسلام شهيد علامه ڊاڪٽر خالد محمود سومرو رحمة الله عليه، حضرت مولانا راشد خالد محمود سومرو، نعري تڪبير. لاڙڪاڻي جي اندر جلسو رکيو آهي ويو. 30 نومبر تي پيارا، سڀ اچي اتي گڏ ٿيو لاڙڪاڻي جي اندر. ڪانفرنس آ رکيل خالد مٺي جي ياد ۾، ڪانفرنس آ رکيل خالد مٺي جي ياد ۾، جو بهادر شير ليڊر، جو بهادر شير ليڊر، سنڌ جو بيشڪ هيو لاڙڪاڻي جي اندر. جلسو رکيو آهي ويو 30 نومبر تي پيارا، سڀ اچي اتي گڏ ٿيو لاڙڪاڻي جي اندر. آ ٻڌو قائد فضل الرحمان ڀي هتڙي ادا، آ ٻڌو قائد فضل الرحمان ڀي هتڙي ادا، شان شوڪت سان ڪرڻ ها شان شوڪت سان ڪرڻ شرڪت سڄڻ پهچي پيو، شان شوڪت سان ڪرڻ شرڪت سڄڻ پهچي پيو، لاڙڪاڻي جي اندر جلسو رکيو آهي ويو 30 نومبر تي پيارا، سڀ اچي اتي گڏ ٿيو لاڙڪاڻي جي اندر. نور محمد خاصخيلي ڀي ڪندو شرڪت ادا، نور محمد خاصخيلي ڀي ڪندو شرڪت ادا، پنهنجي پيارن کي به آهي، پنهنجي پيارن کي به آهي، تنهن هلڻ جي لئه چيو لاڙڪاڻي جي اندر جلسو رکيو آهي ويو 30 نومبر تي پيارا. سڀ اچي اتي گڏ ٿيو لاڙڪاڻي جي اندر. 20 کان پوء ڏهي تي وري 30 نومبر ٿيندي. 30 نومبر سنڌ جي عظيم شخصيت جنهن کي چئجي شهيد اسلام، شهيد وطن، شهيد نماز، شهيد مسجد حضرت علامه ڊاڪٽر خالد محمود سومرو شهيد نور الله مرقده الله تعالي ان جي قبر جي مٿان ڪروڙها رحم جا مينهن نازل فرمائي. انهن جي ياد ۾ 30 نومبر تي دشمنن جي چوندا آهن هيانء تي مڱ ڏرڻ جي لاء برادر محترم قائد سنڌ حضرت علامه راشد خالد محمود سومرو قائد لاڙڪاڻا حضرت ناصر محمود سومرو انهن جي سڏ تي 30 نومبر پوري جماعت لاڙڪاڻي ۾ ضرور ضرور شريڪ ٿئي. اهو به دشمنن جي مٿان داٻو هجڻ کپي. پوء به مان پنهنجي شعر جي انداز ۾ به دعوت ڏيان ٿو. لاڙڪاڻي جي اندر.